السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ موسم ہے، بارش ہے۔ سب توں پہلے ظاہر ہے کہاݨی جیڑھی ہوندی ہے، او بارش دی ہی ہوندی ہے۔ اڄ کل دے ݙینہاں دے وچ میں اسلام آباد دے وچ حال ݙکھاواں۔ اے تریجھا ݙیہاڑ ہے اڄ مسلسل اسلام آباد دے وچ بارش تھیندی پئی ہے۔ کہیں ویلے تیز، کہیں ویلے درمیانی، کہیں ویلے شدید تیز، کہیں ویلے ایویں کڑیاں۔ بارش دا اے سلسلہ تواتر نال، وقفے وقفے نال جاری و ساری ہے۔ اسلام آباد دے وچ ہݨ تک جیڑھی بارش تھی چکی ہے راولپنڈی اسلام آباد دے وچ، اوندا اگر تہاکوں ݙسیجے، تاں پہلے راولپنڈی دا حال ݙیواں تاں راولپنڈی دے وچ چکلالہ اچ 185 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے، شمس آباد اچ 128، گوالمنڈی اچ 175 تے نیو کٹاریاں اچ 165 ملی میٹر بارش ریکارڈ کیتی ڳئی ہے۔ اگر کریجے اسلام آباد دی ڳالھ، تاں اسلام آباد اچ سب توں زیادہ جیڑھی بارش ریکارڈ تھئی ہے، او تقریباً ایویں آکھو گولڑہ اچ 142، سید پور ولیج اچ 105، بوکھرہ اچ 157، H-8 دے وچ 122 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ اے ہے جناب بارشاں دا حال حویلہ۔ تے سب توں زیادہ بارش جیڑھی رات ریکارڈ تھئی ہے، زیادہ تھئی ہے، ایویں آکھو کلاؤڈ برسٹ تھئے، او تھئے چکوال دے وچ۔ PDMA دے ترجمان دی طرفوں جاری بیان وچ آکھیا ڳئے جو چکوال دے وچ کلاؤڈ برسٹ تھئے، اوندی وجہ توں طوفانی بارش ہئی، 300 ملی میٹر توں ودھ بارش ریکارڈ تھی چکی ہے۔ DG PDMA Irfan علی دی طرفوں ڈپٹی کمشنر چکوال نال ٹیلی فونک رابطہ وی تھئے۔ ایں دوران ریسکیو سمیت ݙوجھے متعلقہ محکمے دے افسران کوں متحرک کرݨ دی ہدایت کیتی ڳئی ہے۔ DC Chakwal آکھیے جو ریسکیو ٹیماں جیڑھیاں ہن، او فیلڈ دے وچ موجود ہن، ہسپتالاں تے ݙوجھے پبلک عمارتاں دے وچ امدادی سرگرمیاں دے انتظامات وی مکمل ہن۔ اے جناب چکوال دے وچ ہنگامی حالات دا سامݨا ہے، ضلعی انتظامیہ دی طرفوں ݙسیا ڳئے۔ انہاں اے وی آکھیے جو صورتحال تے قابو پاوݨ کیتے پوری ضلعی انتظامیہ متحرک ہے، اوندے وچ پولیس وی ہے، ریسکیو وی ہے، سول ڈیفنس وی ہے تے باقی ادارے وی ہن۔ اے جناب اسلام آباد دے وچ وی تہاݙے سامݨے ہے، بارش جیڑھی ہے تیز تھیندی پئی ہے اور مسلسل تھیندی پئی ہے۔ اسلام آباد دے مختلف علاقے دے وچ وقفے وقفے نال بارش ہے۔ ڈپٹی کمشنر ہدایت کر ݙتی ہے تمام اسسٹنٹ کمشنر کوں جو او فیلڈ اچ راہون، نشیبی علاقیں دے دورے کرن، شہر بھر دے جیڑھے نالے ہن انہاں دی مانیٹرنگ کیتی ونڄے۔ نال نال اے وی آکھیا ڳئے جو ٹریفک دی روانی کوں برقرار رکھݨ کیتے ٹریفک پولیس وی شہر دے وچ، فیلڈ دے وچ موجود راہوے۔ اے تہاݙے سامݨے بارش تھیندی پئی ہے، سینیٹیشن ٹیماں جیڑھیاں ہن او وی فیلڈ دے وچ موجود ہن۔ جتھاں جتھاں کتھائیں پاݨی رکدا پئے، اتھاں پاݨی کوں کڈھݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ اے جناب ضلعی انتظامیہ دی طرفوں آکھیا ڳئے۔ تے چکوال دے وچ کھیوال اچ شدید بارش نال مکان دی چھت وی ڈھٹھی ہے، جیندے وچ میاں بیوی سمیت چار افراد ملبے تلے دب ڳئے ہن تے اوندے چوں ݙو فوت وی تھی چکے ہن۔ اے جناب خبر ہے چکوال دی۔ تے لاہور دے وچ وی اکبری منڈی دے وچ ترے منزلہ عمارت ڈھٹھی رات، ریسکیو اہلکار عمارت دا ملبہ ہٹاوݨ وچ مصروف ہن۔ ڳلی تنگ ہووݨ دی وجہ توں ملبہ ہٹاوݨ وچ دشواری دا سامݨا ہے، اے ݙسایا ڳئے۔ نال اے وی ݙسایا ڳئے جو جیڑھی اے متاثرہ عمارت ہے، ایکوں مخدوش قرار ݙتا ڳیا ہا انتظامیہ دی طرفوں۔ ایندے نال ݙو ترے سال پہلے ہک ٻئی عمارت موجود ہئی، او ڈھٹھی ہئی پہلے، اے وی ݙسایا ڳیا جناب۔ بارش اسلام آباد دے وچ مری روڈ تے ٹریفک سست روی دا شکار ہے۔ ظاہر ہے بارش ہے، تیز بارش ہے، اوندی وجہ توں موٹر سائیکل سوار جیڑھے ہن شودے او فلائی اوورز تے پلاں دے تلے کھڑݨ تے مجبور ہن۔ کجھ لوگ جیڑھے اپݨا برساتی لباس پاتی ودن، او سفر وی کریندے ودن۔ اے صورتحال تیز بارش دے وچ۔ مسلسل بارش نال گڈیاں خراب تھیاں پئن، لوکاں دی گڈیاں چھکی وی ودن۔ اے تھئی وی بارش۔ باقی ملک دے وچ سیاسی صورتحال جیڑھی ہے، چلدی پئی ہے، کے پی الیکشن دے وچ ڳالھیں تھیندیاں پئن، حکومت کوشش کریندی پئی ہے کہ کئی طرح میں اتھاں جیڑھا معاملہ ہے، افہام و تفہیم نال حل تھی ونڄے۔ پی ٹی I, یعنی اتھاں جیڑھی حکومت ہے، انہاں کوں چھی سیٹاں تے اپوزیشن کوں پنج سیٹاں اگر ݙے ݙتیاں ونڄن تاں معاملہ جیڑھا ہے بغیر الیکشن دے وی حل تھی سڳدے۔ ایندے اتے کوششاں تے ڳالھ مہاڑ، بیک ڈور رابطے جاری و ساری ہے۔ اگر اے نہیں تھیندا، ظاہر ہے ول الیکشن تھیسی، الیکشن دے وچ کجھ وی تھی سڳدے۔ بہت سارے لوگ رات شیر افضل مروت ہک ٹی وی چینل تے ٻہہ کے ڳالھ کریندے ٻیٹھے ہن کہ بہت سارا پیسہ چلدا پئے۔ ظاہر ہے خیبر پختونخوا اسمبلی دے وچ ارب پتی امیدوار وی سامݨے ہن، جیندے وچ پی ٹی I نے مرزا محمد آفریدی کوں ٹکٹ ݙتا ہوئے، ایویں جے یو آئی نے وی ہک ووٹ دلاور خان کوں ݙتا ہوئے، پیپلز پارٹی نے طلحہ محمود سینیٹر کوں ٹکٹ جاری کیتا ہوئے، ایویں نون لیگ دے وی مالدار لوگ جیڑھے ہن کے پی اسمبلی وچ اینجھے ویلے موجود ہن جیڑھے انتخابات وچ حصہ گھندے پئن۔ کل نیشنل پریس کلب اسلام آباد دے وچ ٻاہر جیڑھی تحریک بحالی آئین جیڑھی بݨی ہوئی ہے، محمود خان اچکزئی کوں چیئرمین جیندا بݨایا ڳئے، انہیں پریس کانفرنس کیتی ہے۔ اوندے بعد اتھاں مسنگ پرسن the ٻاہروں کیمپ وی ہا، کیمپ لاوݨ دی کوشش کیتی ہے، لیکن خراب موسم دی وجہ توں پہلے تاں پولیس تے ضلعی انتظامیہ انہاں کوں اتھاں دھرنا ݙیوݨ دی اجازت نہ پئی ݙیندی ہے۔ ول کوششاں کیتیاں ہن، مصطفیٰ نواز کھوکھر وی موجود ہن، انسانی حقوق دے کارکن موجود ہن، ایمان مزاری موجود ہے، ہادی چٹھہ وغیرہ سارے اتھاں موجود ہن، لیکن بارش تے خراب موسم دی وجہ توں فی الحال او دھرنا اتھاں نہیں تھیا۔ ایں موقع تے محمود خان اچکزئی جیڑھی گفتگو کیتی، انہاں نے وی ایہا ڳالھ کیتی کہ کوئی الیکشن دے وچ ظاہر ہے مالدار لوگ موجود ہن تے اتھاں ایں طرح دیاں ڳالھیں سامݨے آندیاں پئن، الزامات لائے ویندے پئن کہ جی اتنے کروڑ لڳ ڳئے فی ایم پی اے۔ ظاہر ہے جنرل سیٹ واسطے، ہک جنرل سیٹ تے سینیٹر منتخب تھیسی تاں اوکوں گھٹ توں گھٹ 19 ایم پی ایز the vote درکار ہوسی، 19 ایم پی اے دا ووٹ۔ جیڑھی حکومت ہے اوندے کولوں 91 ووٹ ہن، جیڑھے ویلے کے پی اسمبلی دے وچ الیکشن کمیشن دے جاری پارٹی پوزیشن دے مطابق، تے اپوزیشن جماعتاں دے کولوں 53، 54 ووٹ موجود ہے۔ اگر افہام و تفہیم نال معاملات حل نہیں تھیندے تاں ول ظاہر ہے الیکشن تھیسی، الیکشن وچ پیسہ چلسی۔ اوندے وچ کیا تھیسی، جیڑھے کارکن موجود ہن اتھاں انتخابی دور دے وچ، انہاں دا مسئلہ بݨسی، خاص طور تے پی ٹی I دے مراد سعید ہوون، فیصل جاوید ہوون۔ اے لوگ مالدار کوئی نہیں، ظاہر ہے مالدار ہوسن تاں کوئی ووٹ شوٹ گھن سڳدن۔ اگر ایں طرح دی صورتحال بݨدی ہے تاں ول ہو سڳدے کجھ سیٹاں ایݙے اوݙے تھی ونڄن تے جیڑھے کارکن ہن، ورکر ہن پارٹیاں دے، سیاسی جماعتیں دے، او پی ٹی I ہووے، نون لیگ ہووے، پیپلز پارٹی ہووے، انہاں دے جیتݨ دے جیڑھے چانسز ہن او گھٹ ویسن تے پیسے والے لوگ ظاہر ہے او سینیٹر منتخب تھی ویسن۔ اے صورتحال جناب عالی۔ تے اڄ اڈیالہ جیل راولپنڈی دے وچ میل ملاقاتیں دا ݙیہاڑ وی ہے۔ خان صاحب نال کون ملاقات کریندے، کیکوں ملاقات کرݨ دی اجازت ݙتی ویندی ہے۔ ایندا حال حویلہ تاں کریسوں شام کوں۔ باقی راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، اے فی الحال تاں بارشاں، بارشاں اور بارشاں ہی ہن، تے باقی حال حویلہ تہاکوں ݙسوں شام۔ شام تک تساں ݙیندے میکوں اجازت۔ ویندے ویندے درخواست اے کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کیتی ونڄے، یوٹیوب تے چینل کوں وی سبسکرائب کیتی ونڄے، ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تے ٹویٹر تے وی اے ولاگ شیئر کرݨ the option موجود ہے، ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، ایندے تے کمنٹ وی کر سڳدے ہو تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ شام تک دوست اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔